अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। सामईन सुनने वालों को मेरा सलाम। अब मैं तिलावत करूँगी हामीम अल सज्दा की, सूरे हामीम अल सज्दा की। तो शुरू करती हूँ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। हामीम तंज़ीलुम मिनर्रहमानिर्रहीम। किताबुन फुस्सिलत आयातुहु कुरआनन अरबिय्यन लिक़ौमिन यअलमून। बशीरन व नज़ीरा फ़अअरज़ अक्सरुहुम फ़हुम ला यस्मऊन। वक़ालू क़ुलूबुना फ़ी अकिन्नतिम मिम्मा तदऊना इलैहि व फ़ी आज़ानिना वक़्रुन व मिन बैनिना व बैनिका हिजाबुन फ़अमल इन्ना आमिलून। क़ुल इन्नमा अना बशरुम मिस्लुकुम यूहा इलैया अन्नमा इलाहुकुम इलाहुन वाहिदुन फ़स्तक़ीमू इलैहि वस्तग़फ़िरूहु ववैलुल लिलमुश्रिकीन अल्लज़ीना ला युतूना ज़्ज़काता व हुम बिलआखिरति हुम काफ़िरून। इन्नल्लज़ीना आमनू व आमिलुस्सालिहाति लहुम अज्रुन ग़ैरु ममनून। क़ुल वइन्नकुम लतकफ़ुरून बिल्लज़ी ख़लक़ल अर्ज़ फ़ी यौमैन व तजअलून लहू अंदादा ज़ालिक रब्बुल आलमीन। वजअल फ़ीहा रवासिय मिन फ़ौक़िहा वबराक फ़ीहा वक़द्दर फ़ीहा अक़वातहा फ़ी अर्बअति अय्याम सवाअन लिस्साइलीन। सुम्मा इस्तवा इलस समाइ वहिय दुख़ानुन फ़क़ाल लहा वलिल-अर्ज़ि ऐतिया तौअन औ कुरहा क़ालता अतीना ताइईन। फ़क़ज़ाहुन्ना सबअ समावातिन फ़ी यौमैन व औहै फ़ी कुल्लि समाइन अम्रहा व ज़य्यना अस्समाअ दुनिया बिमसाबीह व हिफ़्ज़ा ज़ालिक तक़दीरुल अज़ीज़िल अलीम। व इन अरादू फ़क़ुल अनज़रतुकुम साइक़तम मिस्ल साइक़ति आदिम व समूद इज़ जाअतहुमुर रसूलु मिन बैनि अयदीहिम व मिन ख़ल्फ़िहिम अल्ला ताबुदू इल्लल्लाह क़ालू लौ शाअ रब्बुना लअन्ज़ल मलाइकतन फ़इन्ना बिमा उर्सिलतुम बिही काफ़िरून। फ़अम्मा आदुन फ़स्तकबरू फ़िल अर्ज़ि बिग़ैरिल हक़्क़ि व क़ालू मन अशद्दु मिन्ना क़ुव्वतन अवलम यरू अन्नल्लाहल्लज़ी ख़लक़हुम हुवा अशद्दु मिन्हुम क़ुव्वतन
وكانوا بآياتنا يجحدون فأرسلنا عليهم ريحا صرصرا في أيام نحسات لنذيقهم عذاب الخزي في الحياة الدنيا ولا عذاب الآخرة أخزى وهم لا ينصرون وأما ثمود فهديناهم فاستحبوا العمى على الهدى فأخذتهم صاعقة العذاب الهون بما كانوا يكسبون ونجينا الذين آمنوا وكانوا يتقون ويوم يحشر أعداء الله إلى النار فهم يوزعون حتى إذا ما جاءوها شاهدا عليهم سمعهم وأبصارهم وجلودهم بما كانوا يعملون وقالوا لجلودهم لما شهدتم علينا قالوا أنطقنا الله الذي أنطق كل شيء وهو خلقكم أول مرة وإليه ترجعون وما كنتم تستترون أن يشهد عليكم سمعكم ولا أبصاركم ولا جلودكم ولكن ظننتم أن الله لا يعلم كثيرا مما تعملون وذلكم ظنكم الذي ظننتم بربكم أردكم فأصبحتم من الخاسرين فإن يصبروا فالنار مثوى لهم وإن يستعتبوا فما هم من المعتبين وقيضنا لهم قرناء فزينوا لهم ما بين أيديهم وما خلفهم وحق عليهم القول من أمم قد خلت من قبلهم من الجن والإنس إنهم كانوا خاسرين وقال الذين كفروا لتسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون فلنذيقن الذين كفروا عذابا شديدا ولنجزينهم أسوأ الذي كانوا يعملون ذلك جزاء أعداء الله النار لهم فيها دار الخلد جزاء بما كانوا بآياتنا يجحدون وقال الذين كفروا ربنا أرنا الذين أضلنا من الجن والإنس نجعلهما تحت أقدامنا ليكون من الأسفلين إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون
نزلا من غفور رحيم ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين ولا تستوي الحسنات ولا السيئات ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه هو السميع العليم ومن آياته الليل والنهار والشمس والقمر لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا لله الذي خلقهن إن كنتم إياه تعبدون فإن استكبروا فالذين عند ربك يسبحون له بالليل والنهار وهم لا يسأمون ومن آياته أنك ترى الأرض خاشعة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت إن الذي أحياها لمحيي الموتى إنه على كل شيء قدير إن الذين يلحدون في آياتنا لا يخفون علينا أفمن يلقى في النار خير أم من يأتي آمنا يوم القيامة اعملوا ما شئتم إنه بما تعملون بصير إن الذين كفروا بالذكر لما جاءهم وإنه لكتاب عزيز لا يأته الباطل من بين يديه ولا من خلفه تنزيل من حكيم حميد ما يقال لك إلا ما قد قيل للرسول من قبلك إن ربك لذو مغفرة وذو عقاب أليم ولو جعلناه قرآنا أعجميا لقالوا لولا فصلت آياته أعجمي وعربي قل هو للذين آمنوا هدى وشفاء والذين لا يؤمنون في أذانهم وقر وهو عليهم أمة أولئك ينادون من مكان بعيد ولقد آتينا موسى الكتاب فاختلف فيه ولولا كلمات سبقت من ربك لقضي بينهم وإنهم لفي شك منه مريب من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها وما ربك بظلام للعبيد إليه يرد علم الساعة وما تخرج من ثمرات من أكمامها وما تحمل من أنثى ولا تضع إلا بعلمه ويوم يناديهم أين شركائي قالوا وذنك ما منا من شهيد وجل أنهم ما كانوا يدعون من قبل وظنوا ما لهم من مهيد لا يسأم الإنسان من دعاء الخير
وإن مسه وإن مسه الشر فيئوس كنوت ولئن أذقناه رحمة منا من بعد ضراء مسته ليقولن هذا لي وما أظن الساعة قائمة ولئن رجعت إلى ربي إن لي عنده للحسنى فلا ننبئن الذين كفروا بما عملوا ولا نذيقنهم من عذاب غليظ وإذا أنعمنا على الإنسان يرضى ونأى بجانبه وإذا مسه الشر فذو دعاء أريد قل أرأيتم إن كان من عند الله ثم كفرتم به من أضل ممن هو في شقاق بعيد سنريهم آياتنا في الآفاق وفي أنفسهم حتى يتبين لهم أنه الحق أولم يكف بربك أنه على كل شيء شهيد ألا إنهم في مريات من لقاء ربهم ألا إنه بكل شيء محيط صدق الله العظيم। अब शुरू कर रही हूँ तिलावत और शोला की। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। हामीम आ साका कज़ालिक युही अलैका वइलल्लज़ीना मिन क़ब्लिका अल्लाहुल अज़ीज़ुल हकीम लहु मा फ़िस समावाति व मा फ़िल अर्ज़ व हुवल अलियुल अज़ीम तकादुस समावातु यतफ़त्तरना फ़ी फ़ौक़िहिन्ना वल मलाइकतु युसब्बिहूना बिहम्दि रब्बिहिम व यस्तग़फिरूना लिमन फ़िल अर्ज़ अला इन्नल्लाहा हुवल गफ़ूरुर रहीम वल्लज़ीना इत्तख़ज़ू मिन दूनिही औलियाअ अल्लाहु हफ़ीज़ुन अलैहिम व मा अंता अलैहिम बिवकील वकज़ालिक औहयना इलैका क़ुरआनन अरबिय्यन लितुनज़िरा उम्मल क़ुरा व मन हौलहा व तुनज़िरा यौमल जमई ला रैब फ़ीह फ़रीक़ुन फ़िल जन्नति व फ़रीक़ुन फ़िस सईर बलौ शाअ अल्लाहु लजअलहुम उम्मतन वाहिदतन वलकिन युदख़िलु मन यशाअ फ़ी रहमतिही वज़्ज़ालिमूना मा लहुम मिन वलिय्यिन वला नसीर अम इत्तख़ज़ू मिन दूनिही औलियाअ फ़ल्लाहु हुवल वलिय्यु व हुवा युहिल मौता व हुवा अला कुल्लि शैइन क़दीर व मख्तलफ़्तुम फ़ीहि मिन शैइन फ़हुक्मुहु इलल्लाह ज़ालिकुमुल्लाहु रब्बी अलैहि तवक्कलतु व इलैहि उनीब फ़ातिरुस समावाति वल अर्ज़ जअल लकुम मिन अनफुसिकुम अज़वाजन व मिनल अनआमि अज़वाजन यज़रअकुम फ़ीहि लैसा कमिस्लिही शैउन व हुवस समीउल बसीर लहु मक़ालिदुस समावाति वल अर्ज़ि यबसुतु रिज़्क़ लिमन यशाअ व यक़दिरु इन्नहु बिकुल्लि शैइन अलीम शरअ लकुम मिनद दीनि मा वसा बिही नूहन वल्लज़ी औहयना इलैका व मा वस्सैना बिही इब्राहीम व मूसा व ईसा अन अक़ीमुद्दीन वला ततफ़र्रक़ू फ़ीह कबूर अलल मुश्रिकीना मा तदऊहुम अलैहि
अल्लाह यज्तबी अलैहि मन यशाउ व यहदी अलैहि मन युनीब वमा तफर्रकू इल्ला मिन बादि मा जआहुमुल इल्मु बग़यन बैनहुम वलौला कलिमातुन सबक़त मिन रब्बिका इला अजालिम मुसम्मल लाक़ुदिय बैनहुम व इन्नल्लज़ीना उरिसुल किताब मिन बादिहिम लफ़ी शक्किम मिन्हु मुरीब फलिज़ालिका फ़दउ वस्तक़िम कमा उमिरता वला तत्ताबि अहवाअहुम वक़ुल आमन्तु बिमा अंज़लल्लाहु मिन किताबिन व उमिरतु लिअअदिला बैनकुम अल्लाहु रब्बुना व रब्बुकुम लना अमालुना व लकुम अमालुकुम लहुज्जता बैनना व बैनकुम अल्लाहु यजमउ बैनना व इलैहिल मसीर वल्लज़ीना युहाज्जूना फ़िल्लाहि मिन बादि मस्तुजीब लहु हुज्जतुहुम दाहिरातुन इंदा रब्बिहिम व अलैहिम गज़ाबुन व लहुम अज़ाबुन शदीद। अल्लाहुल्लज़ी अंज़लल किताब बिल-हक़्क़ि वल मीज़ान व मा युद्रीका लअल्लस्साअता क़रीब यस्तअजिलु बिहिल्लज़ीना ला युमिनूना बिहा वल्लज़ीना आमनु मुश्फ़िकूना मिन्हा व यअलमूना अन्नहल हक़्क़ु अला इन्नल्लज़ीना युमारूना फ़िस्सआअति लफ़ी ज़लालिम बईद। अल्लाहु लतीफ़ुम बिइबादिही यर्ज़ुक़ु मन यशाउ हुवल क़वियुल अज़ीज़। मन कान युरीदु हर्सल आखिरति नज़िद लहू फ़ी हर्सिही व मन कान युरीदु हर्सद दुनिया नूतिही मिन्हा व मा लहू फ़िल आखिरति मिन नसीब। अम लहुम शुरकाउ शराउ लहुम मिनद्दीनि मा लम यज़न बिहिल्लाह वलौ कलिमातुल फ़ज़्लि लक़ुदिय बैनहुम व इन्नज़्ज़ालिमीना लहुम अज़ाबुन अलीम। तरज़्ज़ालिमीन मुश्फ़िकीन मिम्मा कसबू व हुव वाक़िउम बिहिम वल्लज़ीना आमनू व आमिलुस्सालिहाति फ़ी रूज़तिल जन्नति लहुम मा यशआऊना इंदा रब्बिहिम ज़ालिका हुवल फ़ज़्लुल कबीर। ज़ालिकल्लज़ी युबश्शिरुल्लाहु इबादहुल्लज़ीना आमनू व आमिलुस्सालिहाति कुल ला अस्अलुकुम अलैहि अज्रन इल्लल मवद्दता फ़िल क़ुर्बा व मन यक़्तरिफ़ हसनातन नज़िद लहू फ़ीहा हुस्ना इन्नल्लाहा गफ़ूरुन शकूर। अम यक़ूलून इफ़्तरा अलल्लाहि काज़िबा फ़इन यशाइल्लाहु यख़्तिम अला क़ल्बिका व यमहुल्लाहुल बातिला व युहिक़्क़ुल हक़्क़ा बिकलिमातिही इन्नहु अलीमुम बिज़ातिस सुदूर। व हुवल्लज़ी यक़्बलुत तौबता अन इबादिही व याफ़ू अनिस्सय्यिआति व यअलमु मा तफ़अलून। व यस्तजीबुल्लज़ीना आमनू व आमिलुस्सालिहाति व यज़ीदुहुम मिन फ़ज़्लिही वल काफ़िरूना लहुम अज़ाबुन शदीद। वलौ बसतल्लाहु रिज़्क़ा लिइबादिही लबग़ू
في الأرض ولكن ينزل بقدر ما يشاء إنه بعباده خبير بصير وهو الذي ينزل الغيث من بعد قانة وينشر رحمته وهو الولي الحميد ومن آياته خلق السماوات والأرض وما بث فيهما من دابات وهو على جميعهم إذا يشاء قدير وما أصابكم مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير وما أنتم بمعجزين في الأرض وما لكم من دون الله ولي ولا نصير ومن آياته الجوار في البحر كالأعلام أن يشاء يسكن الريح فيظللن رواكد على ظهره إن في ذلك لآيات لكل صبار شكور أو يوبقهن بما كسبوا ويعفو عن كثير ويعلم الذين يجادلون في آياتنا ما لهم من محيص فما أوتيتم من شيء فمتاع الحياة الدنيا وما عند الله خير وأبقى للذين آمنوا وعلى ربهم يتوكلون والذين يجتنبون كبائر الإثم والفواحش وإذا ما غضبوا هم يغفرون والذين استجابوا لربهم وأقاموا الصلاة وأمرهم شورى بينهم ومما رزقناهم ينفقون والذين إذا أصابهم البغي هم ينتصرون وجزاء سيئات مثلها فمن عفا وأصلح فأجره على الله إنه لا يحب الظالمين ولمن انتصر ما بعد ظلمه فأولئك ما عليهم من سبيل إنما السبيل على الذين يظلمون الناس ويبغون في الأرض بغير الحق أولئك لهم عذاب أليم ولمن صبر وغفر إن ذلك من عزم الأمور ومن يضلل الله فما له من ولي من بعد وترى الظالمين لما رأوا العذاب يقولون هل إلى مراد من سبيل وتراهم يوردون عليها خاشعين من الذل ينظرون من طرف خفي قال الذين آمنوا إن الخاسرين الذين خسروا أنفسهم وأهليهم يوم القيامة ألا إن الظالمين في عذاب مقيم وما كان لهم من أولياء ينصرونهم من دون الله ومن يضلل الله فما لهم من سبيل استجيبوا لربكم
من قبل أن يأتي يوم لا مرد له من الله ما لكم من جاء يومئذ وما لكم من نكير فإن أعرضوا فما أرسلناك عليهم حفيظ إن عليك إلا البلاغ وإنا إذا أذقنا الإنسان منا رحمة فرح بها وإن تصبهم سيئات بما قدمت أيديهم فإن الإنسان كفور لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهاب لمن يشاء إناثا ويهاب لمن يشاء الذكور أو يزوجوهم ذكرانا وإناثا ويجعل من يشاء وقيما إنه عليم قدير وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء إنه علي حكيم وكذلك أوحينا إليك روحا من أمرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا وإنك لتهتدي إلى صراط مستقيم صراط الله الذي له ما في السماوات وما في الأرض ألا إلى الله تسير الأمور صدق الله العظيم آمين. सूरे अल-ज़ुख़रुफ़ की तिलावत। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। हामीम वल किताबिल मुबीन इन्ना जअलनाहु क़ुरआना अरबिय्यन लअल्लकुम ताक़िलून व इन्नहु फ़ी उम्मिल किताबि लदैना लअलिय्युन हकीम अफ़ा नज़रिबु अन्कुमुज़ ज़िक्र सफ़हा इन कुन्तुम कौमम मुस्रिफीन वकम अरसलना मिन नबिय्यिन फिल अव्वलीन वमा यातिहिम मिन नबिय्यिन इल्ला कानु बिही यस्ताज़िऊन फ़अहलकना अशद्द मिनहुम बत्शन वमदा मसालुल अव्वलीन बल इन सअल्तहुम मन खलक़स समावाति वल अर्द लयक़ूलुन्ना खलक़हुन्नल अज़ीज़ुल अलीम अलीमुल्लज़ी जअल लकुमुल अर्द महदन व जअल लकुम फ़ीहा सुबुलन लअल्लकुम तहतदून वल्लज़ी नज़्ज़ल मिनस समाइ माअन बिक़दरिन फ़अन्शरना बिही बलदातम मैतन कज़ालिक तुख़रजून वल्लज़ी खलक़ल अज़वाज कुल्लहा जअल लकुम मिनल फ़ुल्कि वल अनआमि मा तरकबून लितस्तवू अला ज़ुहूरिही सुम्मा तश्कुरू निअमत रब्बिकुम इज़ा स्तवैतुम अलैहि व तक़ूलू सुब्हानल्लज़ी सख़्ख़र लना हाज़ा व मा कुन्ना लहू मुक़रिनीन व इन्ना इला रब्बिना लमुनक़लिबून वजअलू लहू मिन इबादिही जुज़'अन इन्नल इंसाना लकफ़ूरुम मुबीन।
أم اتخذ مما يخلق بنات وأسفكم بالبنين وإذا بشر أحدهم بما ضرب للرحمن مثلا ظل وجهه مسودا وكظيم أوامن ينشأ في الحليات وهو في الخصام غير مبين وجعلوا الملائكة الذين هم عباد الرحمن إناثا أشهدوا خلقهم ستكتب شهاداتهم ويسألون وقالوا لو شاء الرحمن ما عبدناهم ما لهم بذلك من علم إن هم إلا يخرصون أم أتيناهم كتابا من قبله فهم به مستمسكون بل قالوا إنا وجدنا آباءنا على أمة وإنا على آثارهم مهتدون وكذلك ما أرسلنا من قبلك في قرية من نذير إلا قال مترفوها إنا وجدنا آباءنا على أمة وإنا على آثارهم مقتدون قال ما جئتكم بأحد مما وجدتم عليه آباءكم قالوا إن بما أرسلتم به كافرون فانتقمنا منهم فانظر كيف كان عاقبة المكذبين وإذ قال إبراهيم لأبيه وقومه إنني براء مما تعبدون إلا الذي فطرني فإنه سيهدين وجعلها كلمات باقيات في عقبه لعلهم يرجعون بل متعت هؤلاء وآباءهم حتى جاءهم الحق ورسول مبين ولما جاءهم الحق قالوا هذا السحر وإنا به كافرون وقالوا لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم أهم يقسمون رحمة ربك نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا ورفعنا بعضهم فوق بعض درجات ليتخذ بعضهم بعضا سخريا ورحمة ربك خير مما يجمعون ولولا أن يكون الناس أمة واحدة لجعلنا لمن يكفر بالرحمن ببيوتهم سقوفا من فضة ومعارج عليها يظهرون ولبيوتهم أبوابا وسرورا عليها يتكئون وزخرفا وإن كل ذلك لما متاع الحياة الدنيا والآخرة عند ربك للمتقين ومن يعش عن ذكر الرحمن نقيض له شيطانا فهو له قرين وإنهم لا يصدونهم عن السبيل ويحسبون أنهم مهتدون
حتى إذا جاءنا قال يا ليت بيني وبينك بعض المشركين فبئس القرين ولن ينفعكم اليوم إذ ظلمتم أنكم في العذاب مشتركون أفأنت تسمع الصم أو تهدي العمي ومن كان في ضلال مبين فإما نذهبن بك فإن منهم منتقمون أو نرينك الذي وعدناهم فإنا عليهم مقتدرون فاستمسك بالذي أوحي عليك إنك على صراط مستقيم وإنه لذكر لك ولقومك وسوف تسألون واسأل من أرسلنا من قبلك من رسولنا أجعلنا من دون الرحمن آلهة يعبدون ولقد أرسلنا موسى بآياتنا إلى فرعون وملئه فقال إني رسول رب العالمين فلما جاءهم بآياتنا إذا هم منها يضحكون وما نريهم من آيات إلا هي أكبر من أختها وأخذناهم بالعذاب لعلهم يرجعون وقالوا يا أيها الساحر ادع لنا ربك بما عهد عندك إننا لمهتدون فلما كشفنا عنهم العذاب إذا هم ينكثون ونادى فرعون في قومه قال يا قوم أليس لي ملك مصر وهذه الأنهار تجري من تحتي أفلا تبصرون أم أنا خير من هذا الذي هو مهين ولا يكاد يبين فلولا ألقي عليه أسورة من ذهب أو جاء معه الملائكة مقترنين فاستخف قومه فآتوه إنهم كانوا قوما فاسقين فلما أسافونا انتقمنا منهم فأغرقناهم أجمعين فجعلناهم سلافا ومثالا للآخرين ولما ضرب ابن مريم مثلا إذا قومك منهم يصدون وقالوا آلهتنا خير أم هو ما ضربوه لك إلا جدالا بل هم قوم خاصمون إن هو إلا عبد أنعمنا عليه وجعلناه مثلا لبني إسرائيل ولو نشاء لجعلنا منكم ملائكة في الأرض يخلفون وإنه لعلم للساعة فلا تمترن بها واتبعون هذا صراط مستقيم ولا يصدنكم الشيطان إنه لكم عدو مبين ولما جاء عيسى بالبينات قال قد جئتكم بالحكمة ولأبين لكم بعد الذي تختلفون فيه فاتقوا الله وأطيعون إن الله هو ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم فاختلف الأحزاب من بينهم فويل للذين ظلموا من عذاب يوم أليم هل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة وهم لا يشعرون الأخلاء يومئذ
بعضهم لبعض عدو إلا المتقين يا عبادي لخوف عليكم اليوم ولا أنتم تحزنون الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون يطاف عليهم بصحاف من ذهب وأكواب وفيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون وتلك الجنة التي أورثتموها بما كنتم تعملون لكم فيها فاكهة كثيرة منها إن المجرمين في العذاب جهنم خالدون لا يفتروا عنهم وهم فيه مبلسون وما ظلمناهم ولكن كانوا هم الظالمين ونادوا يا مالك ليقضي علينا ربك قال إنكم ماكثون لقد جئناكم بالحق ولكن أكثركم للحق كارهون أم أبرموا أمرا فإنا مبرمون أم يحسبون أنا لنسمع سرهم ونجوهم بلى ورسولنا لديهم يكتبون قل إن كان للرحمن ولد فأنا أول العابدين سبحان رب السماوات والأرض رب العرش عما يصفون فذرهم يخوضوا ويلعبوا حتى يلاقوا يومهم الذي يوعدون وهو الذي في السماء إله وفي الأرض إله وهو الحكيم العليم وتبارك الذي له ملك السماوات والأرض وما بينهما وعنده علم الساعة وإليه ترجعون ولا يملك الذين يدعون من دونه الشفاعة إلا من شهد بالحق وهم يعلمون ولئن سألتهم من خلقكم ليقولن الله فأنى يؤفكون وقيله يا رب إن هؤلاء قوم لا يؤمنون فاصفح عنهم وقل سلام فسوف يعلمون صدق الله العظيم آمين.